ڪرائي ڇڏيو اسان جو مال ملڪيتون سڀ لڙهي ويو نه ڪو امداد آ نه ڪو رستو آ نه ڪو سهولت آ ڪا شيء ڪونهي اسان راڄو ڳنڍو اي جوئي کان دادو کان سمورا رستا ڪٽجي ويا هاڻي اسان ڇا ڪيون کائڻ لاء اٽو ڪونهي ڪا شيء ڪونهي سودو مهانگو آ 200 150 روپيه ڪلو لڳو پيو آ آلو جو بصر جو اسان ڇا ڪيون. گهڻن ڏينهن کان وٺي رستو بند آ؟ هي سائين ڏيڍ مهينو ٿي ويو آ اڃا به ٻه ٽي ڏينهن مٿي ٿي ويا. اڇا هي ڪهڙو ڍورو سڏبو آ؟ هي گاج نائي جو ڍورو آ، هي راڄي ڳنڍي وارو ڍورو ٿو سڏجي. اڇا. ها. ٻيو مينهن وسي ٿو جاڳي ويون اسان کي ڪجهه ته کپي ها اساس جي لاء. اسان جا جهڳا سڀ ڪري پيا، مال متاع اسان جا نقصان ٿي ويا آهن، اسان ڇا ڪيون؟ ڪا سهولت ڪونهي منهنجي ڀر ڪمريڊ اسان ڪا سهولت ناهي ووٽ جي لاء ڪير به نه اچي اسان بوٽ کنيو ويٺا آهيون ان کي هڻنداسين. اسان ڏوهه ڪيو، مينهن وسي ٿو، گهر اسان جا ڪري ويا، هر شيء اسان جي وئي، ٻار ٻچا اسان جا پريشان، اسان جي وڃون ته جو ڪيئن پهچون، تو انهي جي لاء مهرباني ڪرڻ اسان کي امداد ملي، تنبو ملن اسان کي، جيڪي اسان جا راڄ ڳڙهه جا ڪامريڊ سڀ کئي ٿا وڃن، اسان کي ذرو ڪونه ٿا ڏين، اصغر برهماڻي آ، فلاڻا آهن، اعظم برهماڻي آ، اسان انهن جا نوڪر آهيون. ٿئي ته وٺ وٺان جي ٿ لڳي پئي آ سڄي، اسان کي کپي، نه ته بس وونٽن جي لاء.